الله أكبر الله أكبر لا अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाहु ला इलाहा इल्लल्लाहु ला इलाहा इल्लल्लाहु सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। बादल Şimdi aşağıdan bakıyorum yukarı doğru. Efendim. Ben buraya gidiyorum. احمي حوزة الدين وانصر عبادك المؤمنين يا رب العالمين. اللهم فرج هم المهمومين، اللهم فرج هم المهمومين من المسلمين. آمين. اللهم فرج هم المهمومين من المسلمين. آمين. ونفس كرب المكروبين. آمين. واقض الدين عن المدينين. آمين. واشف مرضانا ومرضى المسلمين. آمين. برحمتك يا ارحم الراحمين. آمين. اللهم آمنا في أوطاننا. آمين. وأصلح أئمتنا وولاة أمورنا. آمين. وأيد بالحق والتوفيق والتسديد إمامنا وولي أمرنا